رسوله الكريم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. پہلے دروس القرآن دے اندر یہ ظاہر کیتا گیا کہ اللہ دے دربار دے اندر انفاق فی سبیل اللہ دا بہت بڑا درجہ ہے، یعنی اللہ دے رستے تے خرچ کرنا اللہ دی رضا دی خاطر، تو ایسے مسلمان موحد آدمی دا دتا ہویا اللہ ضائع اور برباد نہیں فرمائیدا. پھر اللہ کریم نے تخصیص فرمائی کہ کس مال وچوں اللہ دے رستے تے خرچ کرنا چاہیدا ہے، تو او فرمایا انفقو من طیبات ما کسبتم، اپنی پاکیزہ کمائی تے مال دے وچوں انفقو خرچ کیتا کرو. دوسرا فرمایا اخرجنا لکم من الارض، زمین دی جو پیداوار ہوندی ہے اس دے وچوں بیسواں یا دسواں حصہ اللہ دے رستے تے خرچ کرو. لا تیمم الخبیث، پلیت کمائی دے وچوں حرام کمائی چوں اللہ دے رستے تے خرچ مت کرو. پھر اللہ کریم نے ایسے فی سبیل اللہ خرچ کرنے والے لوگاں دے درجات ذکر فرمائے کہ ای ہو جائے آدمیاں نو دن قیامت دے میں اللہ کریم جنت دے اندر بہت بڑا اعلی مقام نصیب فرما دے سا. ایک جگہ تے اللہ کریم نے مثال دیتی انفاق فی سبیل اللہ دے بارے کہ تساں اگر ایک روپیہ میں رب دے رستے تے خرچ کرے سو، اس دی مثال انج دی ہے کہ جیویں زمین دے اندر ایک دانہ سٹیا جاندا ہے، مگر اس ایک دانے دے بدلے دے اندر میں اللہ توانو سات سٹے نصیب کر دینا، سبع سنابل، سبع دا مانا سات،
سنابل سٹے، اور ہر سٹے دے بارے اللہ فرماندا ہے فی سنبلتم مئت حبہ، کم از کم ہر سٹے دے اندر 100 دانا ہوندا ہے، تو ایک دے بدلے 700 اللہ کریم درجات نصیب فرمائندا ہے۔ کئیاں دے بارے تو اللہ نے اتھو تک فرمایا یضاعف لمن یشاء، کئی انج دی محبت الہیہ دے اندر مال خرچ کر دے ہن کہ انہاں دا دتا ہویا دن قیامت تک میں اللہ ودھائی رکھنا۔ واللہ واسع علیم، اور اللہ کریم مال دی وسعت بھی دیون والا ہے تے خرچ کرنے والے دی نیت دا بھی علم رکھن والا ہے۔ یؤتی الحکمت من یشاء، اللہ دے رستے تے خرچ کرنے دی دانائی اللہ کسے کسے نو نصیب فرمائدا ہے، ہر بندے نو ایسی حکمت اللہ نصیب نہیں کردا۔ وَمَنْ يُؤْتَ الْحِكْمَتَ، جسنو اے توفیق اللہ دی طرف نصیب ہو جائے فَقَدْ اُوْتِيَ خَيْرًا كَسِيرًا، اس بندے نو رب دی طرف خیر کثیر نصیب ہو چکی ہے۔ جس کسرت دا ذکر اللہ فرما دے وے اس کسرت دی انتہا سوا اللہ دے ہور کوئی نہیں جاندا۔ ایک بندہ تا بندے نو آد ہے کہ ڈھیر سارے پیسے ن، تو انہا ڈھیر دی کوئی نہ کوئی مقدار ضرور ہوڑی ہے، لکھے دو لکھے پنجے دائے، مگر جتھے اللہ ڈھیر دا لفظ استعمال کریندا ہے اس ڈھیر دی انتہا پھر صرف اللہ ہی جاندا ہے، بندے نو معلوم نہیں ہے۔ البتہ اگو اللہ نے فرمایا وما یذکر الا اولو الالباب، ساڈیاں اے گلاں ہمیشہ سمجھ انہاں نو آندیاں ہن جڑے اولو الالباب عقل مند سمجھدار لوگ ہوندے۔ اگو پھر اللہ نے خرچ کرنے دا مصرف دا ایک مقام تے جگہ بھی فرمائی کہ اے اللہ دے رستے تے خرچ کرنا ہوئے تا سب تو پہلے درجہ کس دا ہے، کہیں دے بوئے تے جا کے خرچ کرو، للفقراء الذین احصروا فی سبیل اللہ، او فقیر تے غریب مسکین لوگ جڑے احصروا محصور ہو چکے، کس وجہ تو ہو چکے، فی سبیل اللہ اللہ دے دین دی خاطر، لا یستطیعون ضربا فی الارض، جڑے ملک دے اندر چل پھر کے بزنس کاروبار کما بھی نہیں سکدے، انہاں دا کوئی ذریعہ معاش بھی نہیں، ان بظاہر انہاں دا لباس تے پوشاک انج دی ہوندی ہے، یحسبہم الجاہل اغنیا، جاہل قسم دے لوگ سمجھدے ہیں کہ نہیں یہ بڑے مالدار ہیں، بڑا پیسہ ہی نہ دے کولو، حالانکہ منت تعفف او اپنی ایمان دی عزت تے غیرت بچاون دی خاطر کسے دے اگے ہاتھ پھیلاونا گوارا نہیں کر دے۔ لا یسالون الناس الحافا، کسے کولو ونج کے چمبڑ چمبڑ کے سوال بھی کر دے نہیں ہے۔ انہاں لوگاں نو تلاش کر کے انہاں دے گھر تک مال پہنچاوڑا، اللہ فرماندا اے حکمت میں اللہ کسے کسے نو نصیب فرما دیندا۔ اور واقعی حقیقت انجے اساں لوگ
चार रुपये ही उसले देने हैं जिसले कोई ना कोई बंदा वेखण आला होवे। क्यों बाजे ये सोच आती है भी यार हो सकता है मेरे दित्ते हुए नूं वेख के वेखण आले नूं शौक पै जावे चार रुपये वह भी दे छोड़े। बाज इस किस्म वास्ते होंदे हैं भी चलो ये वेखण आला आखसन यार होर तो कह नहीं दिता आ बंदा बड़ा सखी निकलिया जिस पैसे खर्च किए। इसे वास्ते मैं पिछले जुम्मे अर्ज किया है कि जदा दिखावे वास्ते बंदा नमाज भी पढ़ता है हालांकि खालिस अल्लाह की इबादत है मगर सुचेंदा है कि मैं लंबा सजदा करा ताकि नाल आला आखे जो यार है बड़ा मुत्तकी आदमी है। अल्लाह दे महबूब मुहम्मद मासूम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम फरमा दें फकद अशरक ए अल्लाह दा आबिद नहीं बल्कि अल्लाह दी इबादत च शिरक करने वाला मुशरक आदमी है। अल्लाह उसकी इबादत रू भी जायत बर्बाद कर देता। तो इस वास्ते अल्लाह पाक ने फरमाया कि जेडे मुस्तहकीन लोग हैं उन्होंने तलाश करके ते उन्होंने घर तक और रात दे अंधेरे दे अंदर पहुंचा के आवना ताकि कोई अवाढ़ी गवाढ़ी भी मैनू दे दे वेख न लवे। अल्लाह फरमादा इहो जाए बंदे नू फकद ऊतिया खैरन कसीरा मैं अल्लाह इतने खैर कसीर नसीब फरमा देना कि उस खैर दी इंतहा सिवा मैं अल्लाह दे होर कोई जानदा नहीं। इन्फाक फी सबील अल्लाह दा मसरफ और किस माल चो खर्च करना है। तीसरे नंबर ते मुवाहिद अल्लाह दे रस्ते ते जो माल खर्च करदा है उसकी फजीलत कितनी बुलंद है। ये सारे मसायल बयान करने दे बाद हुण अगू अल्लाह करीम हराम दे बचण दा तरीका पिया दसेंदा है। अल्लज़ीना याकुलून अर्रिबा जेड़े सूद खांदे न सूद खावन वाला आदमी दिन कयामत दे यकूमुल्लज़ी खड़ा हो सी कबर इचो जो ही निकल सी उसकी हालत कैसी होनी यतखप्पतु हुश्शैतानु मिनल मस उसकी हालत इंज होनी है जिमें मखबूतुल हवास ते पागल दीवाना आदमी होंदा है उदा होश ते चेता टिकाने ते न हो सी। मखबूतुल हवास आदमी ओ होंदा है जिसनु पाकी पलीती दा पता ना होवे। जिवें आम तौर ते पागल दीवाने मजनून किस्म दे लोग कपड़े लहाई वदे होंदे न गंदगी दे अंदर हाथ मार रहे होंदे न गंदियां नालियां च भी हाथ मार लिया कुत्तियां दे कट्ठे ही बह के खा लिया यानी उन्होंने पाकी पलीती की तमीज नहीं आती। सूद खावन वाला आदमी जो ही कबर चो निकल सी यतखप्पतु हुश्शैतान मिनल मस उसकी पोजीशन भी दिन कयामत दे ऐसी ही हो सी कि उसका अपना दिमाग टिकाने ते कोई नहीं होना। तवज्जो करो पहले अल्लाह ने फरमाया या कुलून खान देन सूद नू के कर देन खान देन। हुण अगू अल्लाह दा कुरान के फरमांदा है एक खान देन दूसरा ज़ालिका बि अन्नहुम कालू ओ नाल नाल लोगां नू ए आधे हैं कि ए सूद नहीं ए बिजनेस है इन्नमल बई ये खरीदो फिरोख्त है ये मेरा कारोबार है मेरा बिजनेस है यानी एक हराम खावना दुआ हराम नु हलाल साबित करके खावना ये डबल जुर्म है। अगू अल्लाह दा कुरान फरमा दे अहल्लल्लाहुल बैया वहर्रमर्रिबा
اور بے شرا بزنس تجارت کاروبار تا میں اللہ حلال کیتا ہے، سود نو میں اللہ حرام کیتا ہے۔ تو جس سود نو بے بنائی پہ ہے وہ بے نہیں، وہ ربا ہے، سود ہے۔ تے جیڑا اصل تجارت تے کاروبار ہے اس تو میں اللہ تانو منع نہیں کیتا۔ فمن جاءہ موعظۃ من ربہ، سن لو تہاڈے تک میں رب دی واز نصیحت پہنچ چکی ہے۔ موعظہ واز نصیحت تذکیر بیان میں رب دا پہنچ چکا ہے، تے ہن تسا اگر تاویلاں کیتیاں فن تہو بندے دے پھل بن جاؤ، اس گل تو رک جاؤ، فن تہو رک جاؤ۔ اگر تیرے ذہن دے اندر ایک خیال تے تصور پیدا ہوندا ہے کہ میرا کروڑا دا پیسہ لگا کھلا ہے، ہن میں کیا کراں، یا اے سوچ پیدا ہوندی ہے میں 80 سال اس سود دا کاروبار وی کردا رہیا، کھاندا پیندا رہیا، ہن روکاں تے کہ جے نہ روکاں تاں کیا ہے؟ اللہ فرماندا فن تہو، اس بے حیائی تو کھلو جا، فلہو ما سلف، جو گزر گیا سو گزر گیا، آج رک جا، میں رب دے حکم نو سن کے تیری 80 سالہ گناہ نو میں اللہ معاف فرما چھوڑے سا۔ تے جے بالفرض میں رب دے سمجھاون تے روکن دے باوجود پھر بھی تو اسے کام تے اڑے آ رہا، سن لے فَإِلَّمْ تَفَعَلُوا، اگر تو توبہ نہ کیتی اس کام تو نہ رکیو، فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، ول تیار ہو جا خدا تے خدا دے رسول نال جنگ کرن واسطے، وت وینے ہیں تو ود دیں یا اسا ود دیں۔ بھائیو میں نیرا تواڈے سامنے اللہ دا قرآن پڑھیا ہے تے صرف اس دا ترجمہ کیتا ہے، کوئی کسی بزرگ دا قول نہیں پڑھیا، کوئی روایت نہیں، کوئی حکایت نہیں، نہ اکابرین دا میں فتوا پیش کیتا ہے۔ اپنی امانت دیانت نال دسو جے بندہ صرف اللہ دے قرآن نو سمجھ کے عمل چ پیدا کرے اس نو اکابرین دے فتوے دی تائید دی ضرورت کوئی نہیں۔ میں یہ نہیں آکھیا جو مرکزی اشاعت توحید دا اے عقیدہ ہے، علماء دیوبند دا اے فتوا ہے، اکابرین علماء اسلام جڑے مشہور ہیں انہاں دا اے فتوا ہے۔ اللہ دا قرآن پہ فرمائیندا ہے جڑا سود خور آدمی ہے دن قیامت دے اس دا اتلا چہرہ کھوتے تے سور والا ہو سی، تلواں ڈھانچا انسان والا ہو سی، مگر پھر بھی یتخبط الشیطان من المس، او دی اصلی حقیقت اس دی حیوانیت اس دے وجود دے اندر انج بھری جانی ہے کہ او دن قیامت دے اللہ دے انسان دی لسٹ وچ وی شوبہ نہیں ہونا۔ اس دا جرم کیا ہے؟ ذالک بانم قالو انم البیع مثل الربا، میاں اے سود والا کاروبار جڑا ہے بھی ایک بزنس ہے، ایسا کاروبار کرنے ہے۔ ہن دسو اپنی امانت دیانت نال ایک بندہ اللہ دی خالص توحید مندا ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، نماز پڑھتا ہے، روزہ رکھتا ہے، حج کیتی ہے، زکات دیندا ہے، اللہ دے رستے تے مال بھی خرچ کردا ہے، جو کوئی تسا پہلے سن چکے ہو، تمام ارکان اسلام تے اس دا ایمان اور عمل موجود ہے، مگر سود خور آدمی ہے۔ اللہ فرمائیں دا دن قیامت دی او دی شکل بھی انسان والی، تو کدے گیا تیرا میرا ایمان، کدے گئی تیریاں میری نمازاں تے حجو تے زکات؟ معلوم ہویا اللہ دے قرآن دا ہر حکم انجے فرض ہے جویں لا الہ الا اللہ مننا فرض ہے۔ البتہ میرا خیال ہے اسے دے مطابق شاہ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا فتویٰ سنا دے گا، جڑا 11ویں والا پیر مشہور ہے،
شاہ عبدل قادر جیلانی سارے آخو رحمت اللہ تعالی اللہ دا بہت بڑا ولی آئی انہوں کی ایک کتاب سوانح دے اندر ایک واقعہ لکھا ہوا ہے کہ انہوں اللہ کریم نے ایک پتر نصیب فرمایا بیٹا جو ہی پیدا ہویا نا تو اس والدہ دے منہ چوں نکلیا الحمدللہ شکر اللہ دی ذات دا اللہ نے سانو بیٹا نصیب فرمایا یہ ہوں کوئی غلط جملہ تو نہیں انہوں نے شکر کہیں ادا کیتا الحمدللہ پڑھیا تعریف خدا دی کیتی ہے مگر شاہ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے فٹ دماغ اچ خیال آیا انہاں آکھیا اچھا اے پوتر جمن تو پہلے تینو کوئی نہیں خدا دا چیتا جو دیا نعمتا دا شکر ادا کرے ہاں اے اتنی جو نعمتا خدا سانو دیتیا ہن کھاندے پیندے پئے ہاں تینو اس ٹائم خدا دا شکر ادا کرنے دا چیتا نہیں آیا ہونا آیا ہے اے پہلا بندہ ہے تاریخ اسلام وچ او سارے اپنے مریداں نو علماء نو سڈ کے جیندے بچے نو اگو رکھ کے جنازہ پڑھ چھوڑے سی اس آکھیا میں اس جیندے دم جنازہ تائیں پہ پڑھنا تاکہ مردے دم تک میرے دل وچ پوتر دی محبت نہ پیدا ہوئے مدا اس دی محبت دے اندر آ کے میں کدے خدا دی نافرمانی نہ کر بوں جنہیں اپنے دل لچو اپنے بیٹے دی محبت نو ذبح کر دیتا ہے شاہ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرما دین نہ دو فتوے فرمائے وہ فرما دین کہ ایک آدمی اگر بالفرض فرض محال بالفرض سکی ماں نال بیت اللہ دے سہنے چ زنا کردا ہے بالفرض اتنا او مجرم نہیں جتنا سود کھاون والا مجرم ہے پھر انہوں نے فرمایا کہ اگر ایسا مخبوط الحواس آدمی یعنی سود خور ونیے مر تو مسلمان اس دا جنازہ نہ پڑھیں بلکہ اس دی لت دے اندر رسا بن کے دھروک کے آبادی چو بیر سٹ چھوڑیں جی میں موئے ہوئے کتے نو بندہ دھروک کے بیر سٹ چھوڑیں دے اور میرا یہ ایمان آدھا ہے انہوں نے این اللہ دے قرآن دے مطابق فتوہ دیتا ہے کیونکہ جس سود خور آدمی نال اللہ جنگ کرن نو تیار ہے تو معلوم ہویا اللہ دی نظر چ او مسلمان نہیں ہے سود دا ماننا ہوندا ہے نفع سمجھن دے پئے ہو اینا مسئلے نو تھوڑا جہا غور نال سمجھ لو اے چونکہ ترتیب نال پچھو آندے پئے ہیں پہلے اللہ نے انفاق فی سبیل اللہ دا ذکر فرمایا ہے ہون اگو حرمت ربا دا اللہ نے ذکر فرمایا ہے سود لفظ اتھے بولیا جاندا ہے جتھے نیرا نفع ہی نفع ہوئے گھاٹا او سمجھیں دے پہو سود اتھے اے لفظ بولیا جاندا ہے جس کم یا کاروبار یا بزنس دے اندر گھاٹا نہ ہوئے بلکہ سارا نفع ہی نفع جتھے نفع تے گھاٹا مشترک ہوئے او کاروبار ہوندا ہے او کی ہوندا ہے کاروبار مثلا میں 100 رومال لے آیا اے مینو فی پیس جیڑا 10 روپے دا ملیا ہے میں اگا آ کے دکان تے 12 روپے یا 15 روپے چ بیچ رہا او سمجھے دے پئے ہو اے ہن اتو جیڑا 12 ہے 2 ہے یا 5 ہے اے بھی کیا ہے او بولو یار مگر پیرن دو ترے پیس وکن باقی 8 انجے پیرن انہاں نو لوان والا کوئی نہیں
ਉਹ ਜਿਹੜੇ ਅੱਠ ਨੇ ਉਹ ਸਾਏ ਹੋਏ ਕਿ ਨਾ ਹੋਏ? ਉਹ ਬੋਲੋ ਯਾਰ, ਨੁਕਸਾਨ ਆਇਆ ਕਿ ਨਾ ਆਇਆ? ਹੈ ਅੱਠ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਵਿਕੇ ਉਹ ਮੈਨੂੰ ਨੁਕਸਾਨ ਹੀ ਆਇਆ ਨਾ, ਤੇ ਜਿਹੜੇ ਦੋ ਵਿਕ ਗਏ ਉਹ ਤਾਂ ਵਿਕ ਗਏ, ਭਾਵੇਂ 15 ਚ ਵੇਚੇ ਮੂੰਹ, ਉਹਨਾਂ ਦਾ ਦੀ ਕੀਮਤ ਤੋਂ ਪੂਰੀ ਨਹੀਂ ਕਰ ਗਿਆ। ਇਹ ਕਾਰੋਬਾਰ ਜਿੱਥੇ ਘਾਟਾ ਵੀ ਆ ਗਿਆ। ਸੂਦ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਜਿਹੜਾ ਬੋਲਿਆ ਵੈਂਦਾ ਇਹ ਉੱਥੇ ਹੁੰਦਾ ਜਿੱਥੇ ਘਾਟਾ ਨਾ ਹੋ। ਮਸਲਨ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੱਕ ਬੋਰੀ ਦਾਣਿਆਂ ਦੀ ਦੇ ਦਿੱਤੀ, ਤੂੰ ਲੈ ਗਿਆ, ਤੈਨੂੰ ਮੈਂ ਆਖਿਆ ਬਈ 6 ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਜੇ ਦੇਵਣੀ ਹੋਈ ਤਾਂ ਹੇਕ ਦੀ ਬਜਾਏ ਕਿਤਨੀਆਂ ਲਈ ਸਾਂ? ਬੋਲੋ। ਹੁਣ ਉਹ ਜਿਹੜੀਆਂ ਲੈ ਗਿਆ ਬੋਰੀ ਦਾਣਿਆਂ ਦੀ, ਉਹ ਲੈ ਗਿਆ ਉਹ ਵਿਚਾਰਾ ਉੱਥੇ ਵੰਜ ਘਰ ਰੱਖੀ ਇਸ ਮਗਰ ਅਵਾਡੀਆਂ ਗਵਾਡੀ ਉਹਨੂੰ ਆਟਾ ਦਿੰਦੇ ਰਹਿ ਗਏ, ਬਈ ਯਾਰ ਇਹ ਪਈ ਰਾਣ ਦੇ, ਤੂੰ ਪਹਿਲੇ ਐਸਾ ਦਿੰਦੇ ਪਿਆ ਖਾ ਲੈ, ਇਹ ਗੁਜ਼ਾਰਾ ਚਲਾ ਲੈ। ਪਿਆ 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 2 ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰੇ, ਉਹਦੀ ਉਹ ਬੋਰੀ ਦਾਣਿਆਂ ਦੀ ਗਈ ਗੱਲ, ਵਿੱਚ ਗੁਣ ਲੱਗ ਗਿਆ, ਕੀੜੇ ਲੱਗ ਗਏ, ਖਤਮ ਹੋ ਗਈ। ਅਖੀਰ ਡਾਲਾ ਡਲਵਾ ਕੇ ਡੰਗਰਾਂ ਨੂੰ ਵੀ ਖਤੜਸ। ਹੁਣ ਉਹਦੀ ਤਾਂ ਭਾਵੇਂ ਗੱਲੇ ਤੇ ਭਾਵੇਂ ਪੱਕੇ, ਪਿੱਛਾ ਕਿਤਨੀਆਂ ਦੇਵਣੀਆਂ? ਬੋਲੋ। ਉਹਨੂੰ ਘਾਟਾ ਪਿਆ, ਉਹ ਲਵਣ ਵਾਲੇ ਨੂੰ ਘਾਟਾ ਪਿਆ ਨਹੀਂ ਪਿਆ? ਉਹਦਾ ਨਫਾ ਹੀ ਨਫਾ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਜਿੱਥੇ ਨਿਰਿਆ ਨਫਾ ਹੀ ਨਫਾ ਹੋਵੇ ਉਹ ਸੂਦ ਹੁੰਦਾ ਹੈ, ਜਿੱਥੇ ਘਾਟਾ ਤੇ ਨਫਾ ਇਕੱਠੇ ਹੋਵੇ ਉਹ ਸੂਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਬਲਕਿ ਬੋਲੋ ਕਾਰੋਬਾਰ ਹੁੰਦਾ। ਮਸਲਾ ਹੁਣ ਚਲੋ ਇੱਕ ਹੋਰ ਮਿਸਾਲ ਚ ਦੇਵੀਏ। ਐਡਵਾਂਸ ਲੈਂਦੇ ਹੋ ਨਾ 15 ਰੁਪਈਏ, ਇਹ ਮੋਬਾਈਲ ਚ ਬੈਲੈਂਸ ਖਤਮ ਹੋ ਜਾਏ ਤੇ ਕਿਤਨੇ ਆ ਵੈਂਦੇ? ਬੋਲੋ 15। ਹੁਣ ਇਹ ਲਿਮਿਟ ਦੀ ਇਹ ਰੱਖੀ ਹੋਈ ਹੈ ਬਈ ਜਦਾਂ ਵੀ ਚਾਰਜ ਕਰੇ ਸੇ, ਰੀਚਾਰਜ ਹੋ ਸੀ ਬੈਲੈਂਸ ਤੂੰ ਕਰੇ ਸੇ ਤਾਂ 15 ਦੀ ਬਜਾਏ ਕਿਤਨੇ ਕੱਟੇ ਸਨ? ਇਹ 3 ਰੁਪਈਏ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਕੱਟੇ ਨੇ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਹੈ? ਤਾਂ ਮਤਲਬ ਇਹ ਨੁਕਸਾਨ ਸਾਨੂੰ ਹੋਇਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ? ਬੋਲੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੋਇਆ। ਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਇਹ 3 ਰੁਪਏ ਸੂਦ ਦੇ ਤੂੰ ਫਰੇ। ਹੁਣ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਮੂੰਹ ਦੇ ਵੇਖਦੇ ਸੂਦ ਹੀ ਬਣਿਆ ਨਾ। ਮਕਸਦ ਇਹ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਨਿਰਾ ਫਾਇਦਾ ਹੀ ਫਾਇਦਾ ਹੋਵੇ, ਜਿੱਥੇ ਘਾਟਾ ਨਾ ਹੋਵੇ, ਉਹ ਬਿਜ਼ਨਸ ਤੇ ਕਾਰੋਬਾਰ ਨਹੀਂ ਬਲਕਿ ਕਿਆ ਹੈ? ਸੂਦ ਹੈ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਮਨਾ ਫਰਮਾਇਆ ਬਈ ਬਿਜ਼ਨਸ ਕਰ, ਉਹ ਤਾਂ ਅਹੱਲ੍ਲਾਹੁ ਅਲ-ਬੈਅ, ਕਾਰੋਬਾਰ ਹੈ, ਦੁਕਾਨਦਾਰੀ ਹੈ, ਬਿਜ਼ਨਸ ਕਰ, ਤਿਜਾਰਤ ਕਰ, ਉਹ ਤਾਂ ਅਹੱਲ੍ਲਾਹ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਨੇ ਹਲਾਲ ਕੀਤਾ ਹੈ। ਹਰਾਮ ਰਿਬਾ, ਜਿੱਥੇ ਨਿਰਾ ਨਫਾ ਹੀ ਨਫਾ ਹੋਵੇ ਉਹ ਸੂਦ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇ ਇਹੋ ਜਿਹੇ ਕੰਮ ਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾਹ ਨੇ ਹਲਾਲ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਗੂ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ, ਦੇਖਿਆ ਹੁਣ ਖਿਤਾਬ ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਹੈ? ਕਿਉਂਕਿ ਹਲਾਲ ਤੇ ਹਰਾਮ ਦੇ ਮਸਾਇਲ ਦੀ ਤਮੀਜ਼ ਜਿਹੜੀ ਹੁੰਦੀ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਹਾਸਲ ਕਰਦਾ ਹੈ, ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ। ਯਾ ਅਯੂਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਇਤਕੁਲ੍ਲਾਹ, ਕੈਸਾ ਨੁਸਖਾ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਲਫ਼ਜ਼ ਇੱਕ ਬੋਲਿਆ, ਇੰਜ ਚ ਸਮਝੋ ਕੂਜ਼ੇ ਚ ਅੱਲਾਹ ਸਮੁੰਦਰ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਤਕੁਲ੍ਲਾਹ, ਤਕਵਾ ਇਖਤਿਆਰ ਕਰੋ, ਇਸ ਤਕਵੇ ਦੇ ਕਰਨ ਨਾਲ ਇਹ ਤਕਵਾ ਖੁਦ ਤੁਹਾਨੂੰ ਹਰਾਮ ਤੇ ਹਲਾਲ ਦਾ ਫਰਕ ਸਮਝਾ ਦਿੰਦਾ ਏ। ਤਕਵਾ ਇਖਤਿਆਰ ਚ ਕਰੋ, ਇਸ ਤਕਵੇ ਦੇ ਨਾਲ ਮੋਮਿਨ ਬੰਦਾ ਕਦੀ ਹਰਾਮ ਦੇ ਨੇੜੇ ਵੀ ਜਾ ਸਕਦਾ ਨਹੀਂ ਹੈ।
تقوی دا مانا ہوں خود رسول اللہ پہ فرمائی دے مانا تو وہ بہتر ہے نا جیڑا خود رسول اللہ دی زبان فرمائے اللہ دے پاک پیغمبر نے فرمایا الحلال بین والحرام بین وبینہما مشتبہات حلال بھی بیان کر دیتا ہے تے حرام بھی بیان ہو چکا ہے کچھ ایو جہیاں چیزاں ہوندیاں ہیں جنہاں دے استعمال کرن لگیاں بندے نوں شک پیدا ہو ویندا ہے مشتبہات اشتباہ شبہ شک یا رسول اللہ جدہ شک والی چیز آ جاوے بندے دے دماغ دے اندر سوچے پیدا ہوئیے پتہ نہیں اے حرام اے یا حلال اے یا رسول اللہ 90% حلال پیا سوچینا 10% میں حرام سوچیندا پیا شک تے پیدا ہو گیا ہن 90 والے نو ترجیح دیواں یا دالے نو ترجیح دیواں اللہ دا رسول فرماندا ہے جتھے کسے چیز دے اندر 1% وی شک پیدا ہو جائے اس نو چھوڑ دیویں اسا تیرا ایمان وی بچا چھوڑنا ہے تے تیری عزت نو وی بچا چھوڑنا ہے فمن اتقی الشبہات اتقی وہ لفظ آیا نا اتقی تے قرآن وی کہ آدا ہے اتقوا اللہ بچ ونجو تے اللہ دا رسول وی تقوی دا مانا ہے پیا فرمائیندا ہے اتقی الشبہات جتھے شک والی چیز آ جاوے اتقا اس تو بچ جاؤ اے اللہ دے رسول نے جدہ تقوی دا ایمانا فرمایا ہے اگو اللہ دا رسول فرماندا ہے جیڑا انج دا تقوی رکھن والا ہووے اس دے بارے مینو اللہ پہ فرمائیندا ہے فقد استبر علی دینی و عرضہ اس دا دین وی اللہ بچا چھڑیندا ہے و عرضہ تے او دی عزت وی محفوظ کر دیندا ہے اللہ دے پاک پیغمبر نے جدہ ایمانا فرمایا ہے اتو اللہ کریم نے اس معنی دی تائید دے اندر قرآن نازل چا فرمایا اللہ کریم نے اپنے پیغمبر نو فرمایا لا تکف ما لیس لک بہ علم اے میرا پاک پیغمبر جڑی شاید تینوں پک نہ ہوئے شک پیدا ہو جائے شک والی چیز لا تکف تیرا اتھے کھلونا بھی میں اللہ گوارا